أنا من المنطقة الشرقية، كثير لنا حب وتقدير ومعزة لأهل البحرين، وأهل البحرين أهل الجود وأهل الكرم. فنقدم لكم الشاعر أحمد العماش من مملكة البحرين. السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائي الجمهور، أبي منكم شوية نركز هنية والشياطين نلعنها. ألا يا زهير أوصيك من خين الخية بثنتين، قل ربوعنا لانشدوا عنها، طناخة زبيد وكرمة مجودانية تنومس رجال جعلني ما خلامها. كرامة زبيد وكرمة مجودانية تنومس رجال جعلني ما خلا منها، علشان ما يلحق شواعيركم سية، نصوغ الفرايد والجزايل نثمنها، وجيكم وناري فوق راس الجبل حية سناها، على قاف الشعر يامر وينهى يا راسي من النوماس تقدح من هنية، اللي جيت متفاخر يا راسي، يا راسي من النوماس تقدح من هنية، اللي جيت متفاخر تقادح مخازنها، مدام الجماهير الغفيرة حماسية، وقفت ومواقيفي كبيرة تقول انها جبال من الصمان ما هي بمثنية، وصمايل عزوم ما تخلخل توازنها. أنا ماني اللي لا حضر مثل طرقية يمرون ما تسمع سوى منطق لسنها، أنا لي سبوق صيدها كل عصرية من أجل جزيلات القصايد وأسمنها. غدا الليل وقلوب الرياجيل مغشية، غدا الليل وقلوب الرياجيل مغشية، في محفل رموز الشعر لا بد أبينها. ألا يا محمد حيد الصوت يا حية، بصوتك نواميس العقيدات تفتنها، نبارك لك التكريم والنفس مرضية، وعلى شانك بيوت القصايد ندونها، بتشبيه حرفي واستعارات مكنية عليها ختوم من الوكالات نضمنها. يقولون عيب الرجل قلة مصارية، اللي يحتاج لحاجات قاموا تدينها، وانا راس مالي خوتي للسنافية، كسبت الرجال اللي من الطيب نبخنها. وانا راس مالي خوتي للسنافية، كسبت الرجال اللي من الطيب نبخنها. وانا راس مالي خوتي للسنافية، كسبت الرجال اللي من الطيب نبخنها. ميل عقالي فوق غترها وطاقية، وصوت مثل صوت الصدى في مآذنها. زهير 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 ارديني لا تحس بحساسية، سفير العقيدات بهذا الليل نعلنها. كفو يا الشعيطي والكفو منك معنية، يغلى رجل بين الرجال ومعادنها. كتبت الشعر بقلامي وحرفة يدي، وكان البيوت إحساس شعري يدندنها، ولا تعبتني بالشعر روحه وجيه، أسوق الركايب من وطنها الموطنها. كذا فطرة من فضل ربي عطالية، هواجيس شعر مع خو الراس ألحنها، وما عندي من الهوجاس جنية وجنية. يا رب السماوات السبع صك مساكنها، قصيدة مع الحي محفوظة ومقرية، ولا هي مع الأموات بالقاع ندفنها.